سلام كبرات تخاتلتي داسنا اكسترا نحجاب استدالو زيناتات مرحتي ايرتران قبصن غيرو مزلو زتا زملكت زوص حبريتا اب ايثيوبيا بكل الامحران اب قله كتماتات زوسد منقدي نخعصوت وسيد زلو سقمتي اب ماكلاي بحري ايرتراوያን زنبرو وجالبا زغاطما حدغا بزملكت وصي زلو زينا اد اليكس نافالني قبر ودا بمسطير نختكايد نختسماع ناي 3 ساعات عدل كم استوهبا مغلاصون كالن زتقالك خونيو ابزا channel دمان وتر تخاتلتن مخون سبسكرايب كتغبرون نتناي دول ملكت كتطوقون بخبر يعدمكم أدى نايتي قد محيدة معلتات زموتن بريزيدنت روسيا بوتين بمنقف زفلت انزنبرا أليكس نافالني سنسرعت قبر ودا مستيراو كوين نخكايد نغت السمامع ناي 3 ساعات جيزي قدب كم زتوهبا وهابيت قال سدرابيت نافالني قليصا انتخونا جن ابتقد مسومن زموتولو اركتيك سيركل كقبر مخانو تنقير ولا ولاديت نافالني بتفترعو مغنيات كم زموت الزقلص نايموت مسكر ورقات كتفرم كم زتقدرت ونقليص لا بعلت بيت نافالني يوليا جن بتأزاز بريزيدنت روسيا فلاديمير بوتين أيا كم استقاتليا تقلص منقست روسيا نتكسب منصق معرباوያን ኣብ ልዕሊ ትሞት ዝሃብዎ ግብረ መልሲ ጽላለክ ብልገሊጽ ወላ ኣሌክሲ ናቫልኒ ብ16 ለካቲት ዝዓረፈ ኮይኑ ሰበስልጣን ናይቲ ዝነበረ ቤት ማእሰርቲ ሰለይኒ እንዳተጓዓዘን ከሎ ከም ዝሓመም ገሊጾም ጉጅለ ናቫልኒ ግን ብዛዕባ ሞት መራሒ ተቃዋሚ ሩስያ ቤት ማእሰርቲ ሓበሬታ ንምሃብ ንመኮንና ጸታ 20,000 ዩሮ ሽልማትን ካብ ሩስያ ንኽወጹ ሓገዝን ሓሳብ ኣቕሪቦም እዮም ወሃቢት ቃል ናቫልኒ ኣደ መራሒ ተቃዋሚ ሰልፊ ሊዩድሚላ ወዳ ብኸመይን أبين كقبر كم زلوا نموسان سلطان سلزيبولهم مستم سب سلطان مزراب أبيام هلا وقليصا نسا نتحقق كخبر تحت هلا بمسارة زدما مرمرتي أنك موت كابز الرجا قصلو أو اشتغلت معلتي نتريسا كركوب قديتا اللهم كتبليات الزرب زحلف حموس بريزيدنت أمريكا جو بايدن مسبع التبيت نافالني قالون أب سان فرانسيسكو تراخيبيو وايت هاوس أبزوت أو مجلسي اتي بريزيدنت بزعبا أليكس نافالني زجوبرو زي تلامدة تبعتن أنصار باللشونا نمكلاس نناس ديمقراطية روسيان زفت حدري عدنا قوتو غليصيو دحر حدا معلتي امريكا بسنك ورار يوكرين موت نافالن لعلي 500 اجدا اب لعل روسيا كم تنبر افليطيا ازوم دما انصار قند سرعه خفليت كارد روسيا فاينانساون وتهدراون تكالاتن اما اسرت نافالن استساتفو سبسلطانن زوسد السقمتات يركبوم حبرت اوروبا اب تبصحنت وتهدراو تكنولوجي حدش اجدا كم زاتوون افليطلو نافالني نعمتات اب لعل مراحل روسيا فلاديمير بوتين زلع على الدرجه زلو نقاف خويني يصنيو ابن حسك 2020 اتمرحي تقاوم نبر تمريز زنبر خوينو ناب جرمان كيد دحر محكام دما ناب هاغورو مستمل سياب تحت قيداتيو دحر عرفتو نزخرو اب كم رئيس ختم روسيا موسكو استخخو دغفت دما بسب مز روسيا حيال قبر مسس توهبم كوينو اما ايت كاب تحت قيده كم زاتو يفلط بريزيدنت هاجر القبصي عبد الفتاح السيسي بزغبر عدم مسرت بريزيدنت سياسه بقبصي هنا 3 معاتات مبصح كاي جميرو مهلاو وهب قال بريزيدنت القبصي دكتور احمد فهمي ابزهاب مجلس حبيرو دحر ركبنايتهم كلتا مراحتين مع كنا زينا مجلس ذهبه وهب قال بريزيدنت القبصي دكتور احمد فهمي ابزهاب حبريتا بريزيدنت القبصي نعدت بريزيدنت ايرترانا بقبص بحغوسي تقبلوا زربهم كاكل تاو معبالاتات نمقصال كومدما امونغو ام بزتفلالي قطباون نقداون صتاون عودات زلو درجه عمقوتن حبارن نمعبايكو قبر زلو صعرتات امركيتهم كم زتيون ازوها بقال حبيرو اتوها بقال قصيلو اتزرب امونغو كلتي ان هاجرات نقداو ملوات نمعباين وحزي وفرين نمعباين زتكوره خوينو قبصاويان كوبانياتات تزامد بلጫታትን وهلول كእلتن ابزلون حبرا وربحا قدامنت زوهابون عودتات اب ኤርትራ ዘለዋ ኩባንያታት ግብጺ ደገፍ ዝረኽባሉ መንገዲ ክዛተዩን ከለው ካብናይ ክልቲ ان هاجرات ጉዳያት ወጻኢ ድማ ዞባው ኩነታት በፍላይ ድማ ኣብ ቀይሕ ባሕሪ ዘሎ ምዕባለታት አመልኪቶም ከም ዘተዩ ازوها بقال بيرو تم رحتي ابت زوبا بزلو كبيت صتاو معبالاتات كزتيون كلو زلو وطر مهدئون اقداس مخونه كم زسمرو لي حبيرو بجكا زون ابت زربان بزعبا ابقازا زلو كونتات كم زتي ونغلي صلا بمسرت وهاب قال بريزيدنت ግብጽ دكتور احمد فهمي كلتيوم رحتي اب ጉዳይ ቃዛ بزغبر وزته ናብ ቃዛ ሰብአው ተበጽሕነት ክህሉ ጻዕርታት ክግበር بمسرت اهغراو افلጦ زلو موكاسيታት ድማ ናጻ ሃገር ፍልስጤም ንምቋምን ክልተ ሃገራት ዝሓቆፈ መስርሕ ሰላም ክጅመር ከም ዘለዎን ከም ዘስምሩ ለሓቢሮ ካብዛ حليفون اتم بريزيدنتات اب قرن افريقيا زرأ زلو معبالاتات بمزتاي لولاونت سوماليا مخبار ادلاينتو كسامعون كلو نلولاونت سومال زدفر زخونه يخون سقمتات دما اب منصاغو كدغفيم تراداديوم كابزو وصايون اب غداي سودان زتاي خوينم اوشط مسرح غرابت هاجرات قصالي صعرتات ايرتران غبصن زلو اقداسنت املكتم كزتيون كلو نمقراس تخص زبصح عتف فتح كناده كم زلوون سقاي حو حزب السودان كبقعن صيتا مرغان لمعتاو بهاجتات حزب السودان
ንምምላእን ጻዕርታቶም ከዛይዶ ከም ዝተሰማምዑ ተገሊጹላ ግብጽን ኤርትራን ኣብ ጉዳይ ሱዳን ዳርጋ ተመሳሳሊ መርገጽ ዘለወን ኮይነን ካብ ንሓይልታት ቁልጡፍ ደገፍ ድማ ምስ ሰራዊት እታ ሃገር ቅርበት ከም ዘለወን ይዝግለጽ ኤርትራውያን ዝርከብዎም 34 ስደተኛታት ጽዒና ካብ ሊብያ ብማእከላይ ባሕሪ ናብ ኢሮጳ ክትሰግር ዝፈተነት መርከብ ኣብ ደቡብ ማልታ ንምድሓና ጻዕርታት እንዳተገብረን ከሎ 5 ካብቶም ስደተኛታት ህይወቶም ክስኡን ከለው 8 ድማ ከቢድ መጉዳእቲ ገጢምዎም ኣብዚ እዋን ኣብ ሕክምና ከም ዝርከቡ ተገሊጹ ሓይሊ ባሕሪ ማልታ ብዛዕባ ተጃልባ ሓበሬታ ኣብ ዝበጽሖ እዋን ንምድሓና ጻዕርታት እንዳገበረን ከለዩ ኣብ ደቡብ ማልታ ነተጃልባ እቲ ሓደጋ ዘጋጠማ ካብቶም ኣብታ ጃልባ ዝነበሩ ኤርትራውያን ዝርከብዎም 34 ስደተኛታት 8 መጉዳእቲ ገጢምዎም ኣብ ዝዋን ሕክምናው ክንክን ዝወሃቦም ዘሎ ኮይኑ 5 ግና ህይወቶም ከም ሰኣኑ ተገሊጹ ዝተረፉ ድማ ብሓይሊ ባሕሪ ማልታ ከም ዝደሓኑ ተሓቢሩሎ እቶም ኣብዛ ጃልባ ዝነበሩ ስደተኛታት ካብ ኤርትራ ግብጺ ሶርያን ዝመጹ ከም ዝኾኑ ክሕበርን ከሎ እቶም መጉዳእቲ ገጢሞም ኣብ ዝዋን ሕክምናው ክንክን ዝግበረሎም ዘሎ ስደተኛታት ድማ ብርክት ዝበለ ማይ ባሕርን ነዳድን ብምስታዮም ከም ዝተጎድኡ ተገሊጹ ዘሎ ብዛዕባ እዚ ኣጋጢሙ ዘሎ ሓደጋ ኣመልኪቱ ምክትል ሓላፊ ሰራዊት ማልታ ኤንድሪክ ዛሃራ ኣብ ዝሃቦ ሓበሬታ እቶም መጉዳእቲ ዝገጠሞም 8 ስደተኛታት ኣብ ዝዋን ኣብ ሆስፒታል ሕክምናው ክንክን ይግበረሎም ኣሎ እቶም 5 ህይወቶም ሰኣኑ ድማ ሬስኦም ናብ ዝመጽኢሎ ካብቶም ህይወቶም ሰኣኑ 4 ደቂ ተባዕትዮ ዝኾኑ ከለው ሓንቲ ድማ ጓል ንስተይቲ እያ እዘን ከምዛ ዓይነት ጀላቡ መብዛሕትኡ ግዜ ካብ ሊብያ ልዕሊ ዓቕመን ተጻዒነን ዝብገሳ ንምድሓኖም ጻዕርታት እንዳተገብረን ከለዩ ድማ እታ ጃልባ ዘጠሓለት ክብል ተዛሪቡ ማልታ ኣብ 2023 380 ስደተኛታት ካብ ባሕሪ ከተድሕነን ከላ እዚ ምስ ናይ 2019 ክነጻጸርን ከሎ ድማ እቲ ዝተሓተ ዝተመዝገበ ቁጽር ስደተኛታት ኮይኑ ምስ ናይ 2017 ክወዳደርን ከሎ ድማ 10 ሚእታዊ ጥራይ ከም ዝበጽሕ ይዝግለጽ ዝሓለፈ ዓመት ብመንገዲ ማእከላይ ባሕሪ ናብ ኤውሮጳ ከኣትዉ ዝፈተኑ ስደተኛታት ካብኦም 2500 ጸብጻባት ትካል ስደተኛታት ውድብ ሕብራት ሃገራት ይሕብር ኣብ ኢትዮጵያ ካብ ደብረ ብርሃን ናብ ደሴ ዝወስድ መንገዲ ካብ ሎሚ ቀዳም ጀሚሩ ዘይተወሰነ እዋን ክዕጾ ምዃኑ ተገሊጹ ብጽሕፈት ኮሙኒኬሽን ክልል ኣምሓራ ኣብ ናይ ማሕበራዊ ገጻት ኢንተርኔት ገጹ ኣብ ዘካፈሎ ጽሑፍ ኮማንድ ማእከላይ ፖስት ካብ ሎሚ ጀሚሩ ካብ ደሴ ሸዋሮቢት ደብረ ብርሃን ሸዋሮቢት ደሴን ዝወሃብ ዝኾነ ይኹን ዓይነት ኣገልግሎት መጓዓዝያ ንግዚኡ ከም ዝቋረጽ ኣፍሊጡ ኣሎ ኢሉ ካብ ሎሚ ጀሚሩ ካብ ኣዲስ ኣበባ ንሰሜናዊ ምብራቕ 130 ኪሎ ሜትር ርሒቓ ናብ እትርከብ ርእሰ ከተማ ዞባ ሰሜን ሸዋ ደብረ ብርሃን ምንቅስቓስ መጓዓዝያ ምቁራጽ ከጀመር ምዃኑ ተገሊጹሎ እቲ ኮማንድ ፖስት ነዚ ውሳነ ዝወሰደሉ ምኽንያት ኣብ ልዕሊ ኣኽረርቲዮም ዝበሎም ሓይልታት ስጉምቲ ይውሰዱ ስለ ዘለዉ ሲቪላውያን ህዝቢ ከይጉድኡ ካብ ዝብል ሓሳብ ምዃኑ ተሓቢሩ ይኹን እምበር እቲ መንገዲ መዓስ ከም ዝኽፈት ዝሕብር ዝኾነ ሓበሬታ የለን ዝውሰድ ዘሎ ስጉምቲ ሓፂር ዕድመ ከም ዝህልዎ ካብ ምሕባር ሓሊፉ እውን ናይ መወዳእታ ግዜ ኣየቐመጠን ካብ ኣዲስ ኣበባ ናብ ዝተፈላለያ ከተማታት ክልል ኣምሓራ ዝወስድ ቀንዲ መንገዲ ኣብ ዝሓለፈ እዋን ብስንኪ ኣብቲ ክልል ኣብ መንጎ ሓይልታት ፌደራልን ሓይልታት ፋኖን ዘሎ ኩናት ነዘይተወሰነ እዋን ክዕጾን ክኽፈትን ከምኡ ድማ ንቑጣታት ክትከለልን ተራእዩ እዚ ድማ ኣብ ልዕሊ ተሳፈርቲ ግህሰት ከም ዝሰዓበን ማሕበራውን ቆጠባውን ምትእሳርን ከም ዘዳኸመን ይገለጽ ኣሎ ምዕጻው እዚ ጽርግያ ከዓ ካብ ኣዲስ ኣበባ ናብ ወልድያ ዋግ ሕምራን ካልኦት ከባቢታትን ዝጓዓዝ ተጓዓዝ ዝዕንቅፍን እቲ ሃገር ኣጋጢምዎ ዘሎ ቆጠባዊ ቁልውላው ከየጋድድን ዘስግኢ ዝብል ትንተና ይወሃበሉ نحجز تدالو الزيناتات ازينيرو بكالك ساب نرغب سلام نعخم